بسم الله الرحمن الرحيم. اللهم غشني فيه بالرحمة وارزقني فيه التوفيق والعصمة وطهر قلبي من غياهب التهمة يا رحيما بعباده المؤمنين. 29ی جقی دعا پو اینو خدائی درگاہی نہ ژلید۔ خدایا ژخمہ زاد اشی، یری ژخمہ زاد پو بیسی یری رحمتی کھہ، یری رحمتی دے پردو بی کھہ ن٘ا زبوس۔ خدایا ژخمہ زاد اشی، یری ژخمہ زاد پو سی چی بیاس زیربا ن٘ا لہ توفیق شزدے بیوس۔ دوا نہ ن٘ا توفیق شزدے بیوس، یری ژخمہ زاد لہ تم ینگ بیا لہ اطاعتی فری۔ دوا نہ ن٘ا یری ژخمہ زادی سی ن٘ا گناہ شزدے نہ سترونگ، نیسپی شزدے نہ سترونگ۔ ن٘ی سنِنگ پو ژخمہ بیوس، دق چُک پاک بیوس۔ دے تہمتی دے ترونگی شزدے نہ، یعنی تہمت انسانی سی ینگ چِک لہ مہ بیس پی چیز چِک، گناہ چِک ینگ بیاسید زیربا یودپو، دیو لہ زیرے تہمت۔ مثلاً بیس پی گناہ پو ینگ بیاسید مین، مہ بیس پی چِک ینگ بیس پی زیربو لہ زیرے تہمت۔ اونہ دے وخ لہ دو گناہ کبیرہ اِن، یعنی گا سُو چِک سی چِک لہ تہمت بیاس نارے، تہمت تنگ نارے دوی کھہ خداوند عالم سی ہسکی عذاب بیت پن، سزا تنگما یود پن۔ اونہ گا چیز پو لہ عذابی وعدہ سونگسے نارے دو لہ زیرید گناہ کبیرہ، چھوغو نیسپا۔ خداوند عالم سی عذابی تنگ زیرے کسل بیونگ فید، عذاب یود زیرے کسل بیونگ فید پی دے نیسپونگ گنگمہ لہ زیربین چھوغو نیسپا۔ اونہ دے وخ لہ دوسے ن٘دانگ سی خداوند عالم نہ ژلید، خداوندا دی نیسپو بی شزدے نہ، یعنی تہمتی دے نیسپی ترینگی کنا دے ٹھوب پینے دے تاریکی نہ ن٘ی سنِنگ پو فیونگ سانگ سانگ بیوس، ن٘ی سنِنگ پو ژخمہ ژانگ دق بیوس۔ یری ژخمہ زاد پو زیرس نہ لیکسے نہ خش بی ہن اِن، خشچن اِن مومن بندونگ فری۔ اونہ بہرحال دی چیز پو سی ن٘تی فری ایشن لیخمو چیز شین، خداوند عالم ژخمہ زادی رحمت پو گوپا سہ جواب بیاسے تی خدمت اینو۔ خدائی رحمت پو گنگمی کہ کھید یود۔ گا خداوند عالم سی لدن چوفی چیز شی مید کہ دے کہ خدائی رحمت مید زیربا یود۔ خدائی رحمت پو گنگمی کہ یود، خدائی خش پو سہ گنگمی کہ یود۔ وا زیربا نہ دیکھہ نہ ن٘دانگ سی انسانی سی تھلے ژل بہ گوسید۔ چیز شِک عام گنگمی کہ یود، دے نہ تھلے چیز شِک ن٘دانگ سی خدائی نہ ن٘تی بیا چس سی کھہ ژل بہ گوسید، خدائی نہ دعا بیاسے، ن٘دانگ خدا لہ فچولے، خدا لہ گوز گوسے، سجدہ بیاسے، رکوع بیاسے، قیامی حالتی یو بیاسے، نِت ازا ہا گا حالتی اِن اِن بہرحال۔ خداوند عالم ژخمہ درگاہی نہ ژل بہ رگوسید۔ یوئی فری دعا کُنی یود، جُودے دعا اِنی کُنید کہ مثلاً خداوندا ینگ سی دے شرگو ترگون گنگمہ فیوک پو چُک۔ خداوندا ہلتوخسے یود کھن کُن گنگمہ ینگ سی درانگ چُک۔ خداوندا ندپا یود کھن گنگمہ ینگ سی دود چُک مثلاً۔ یو دعا کُنی ن٘تی دینو انسان چی سی دی خدائی رحمت پو یود، دے دعا بخ چی مثلاً یود کہ ن٘اری فری زیرے یود، مثلاً دعا بخ چی یود مثلاً گنگمی فری۔ ونہ دوسے دے سی جوا سونگ فت پی دعا پو گنگمی فری۔ دی دعا پو مثلاً خداوندا گنگمہ لہ ند ژھدی نہ ینگ سی نجات شزدے بیوس، گنگمہ فیوک پو وا چُک، گنگمہ ڈرانگ چُک، گنگمہ لہ گون چس کُن، گنگمہ لہ دو بیوس، گنگمہ لہ بخشش بیوس خدا ژخمہ زاد زیرے دی خدائی رحمت پو دے چی گنگمی کہ کھید یودپو نہ ژوخ پو ن٘دانگ سہ نف مہ بیا، خدائی نہ دیونگ گنگمی فری، دی خدائی ژخمہ زادی رحمت نہ برکت پو ژلید۔ بہرحال انتہائی لیخمو لس کُن شزدے نہ اِن کہ ن٘دانگ سی دی لس کُن بیا یودپو۔ ونہ دو اِن کہ ن٘دانگ لہ خداوند عالم ژخمہ زادی رحمتی نُو جُوکفا لہ، رحمت پو ن٘تی کھیدپا لہ، تھونما لہ، ن٘دانگ لہ سہ شامل گوا لہ چھی چیز کُن یود زیربا نہ مثلاً خداوند عالم ژخمہ زادی کھہ ایمان کھیونگما چھدکھیا بیاسے مثلاً ترچھدی کھہ یقینی کھہ دیکھہ نہ ن٘دانگ سی لیخمو نورو لس کُن بیا۔ نِ٘یس ریسے کھہ خدا نہ خدائی رسول ژخمہ پیغمبری تم ینگ بیا۔ سُومی ریسے کھہ کھیرے حضرت مولائے متقین امیر المومنین علیہ الصلوۃ والسلام فیاقپو نہ ریسے رگالوخ یقپو محبت یقپو دو خدائی رحمت یون شامل گوے زگونگ شزدے نہ اِن۔ ونہ یوئی فری کسل بیونگید۔ کھیانگ لہ ژھور سونگ گا سُو چِگی سی امیر المومنین علی علیہ الصلوۃ والسلام فیاقپو لہ رگس نارے خداوند عالم چی مید زیربا نہ حکمت پو کھوے سنِنگی نُو ہرتنے کھٹ چُوگید۔ اور کھوے زبانی کھہ حکمت کُن ڈُول چُوگید، ہلچے کہ ڈُول چُوگید۔ اور رحمت زگونگ کھوے فری فید۔ بہرحال دیو معنی پو اِن، روایتی معنی پو۔ ونہ اے چیز چِکپو چی اِن زیربا نہ خدائی رحمت اِن۔ والا انسان سی گناہ سکیوربا، توبہ بیا، استغفار بیا، خدائی نہ بخشش ژلبا، قرآن، ژھنگمہ قرآنی کھہ حکمی کھہ عمل بیا، فیاق بیا، صبر، انسانی کھوقچق، عدل و انصاف۔ مثلاً اے چیز چِکپو مثلاً ن٘دانگ سی ینگ سُو چِگی چی یود نہ ردونگ لہ بخشش بیا، چی کھہ رحم بیا، مثلاً ن٘دانگ سی میونگ فری رحمت ژلبا، خدا گنگمہ لہ بخشش بیوس، رحمت بیوس، میونگ برینگ صلح صفائی بیا، مثلاً ژوق چُکپا، کھوانگ طبیعت پو حسد اُکپا، مثلاً میونگ لہ لقپہ مِنما ترود بیا مؤمنین لہ، مثلاً دیو ژوخپو چیز چی موتپو کی دونگ سی بیاسے نہ خدائی رحمت پو ن٘تی کھہ ہمیشہ کھیدے کھٹید۔ والسلام علیکم۔